یره بازار پیانو بمون تیار کیوں و جنابینی دران دیل داد پیانو گنتای اسمت دی بمون جامعانو برابر حسلن مرگوشین مجلس یون مرگوشین نروغنی تشخیص تان مرگوشین آینده بمون خطیب بین مرگوشین بمون مرسی خان بین مرگوشین بمون سیستم مرگوشین بمون میډیانو یون مرگوشین بمون میدان یمونا دکزونا لنگزو دی یل پیانو نتیسوں سے ففک امریکانا اسرائیل لا بد دعا بنچا دوگت غنری حالات پو سامشی غنری چھوس کو نو خرافات دومت دونے کا چانس مدر و چپ چت دکھ سیوتن چاہے علماء شکلیں نوین یا غیر علماء شکلیں نوین عنوان پو انجو چا دوگت کخمی کا شر اسپا کخمی کا شر اسپا خطبا چخ بیاسے کھم چا دوگت کخمی کا شر اسپا خطبا چخ بیاسے کھم چا دوگت ان انذر من منذر چپ چتے کھم چا دوگت کخمی کا شر اسپا خطبا چخ بیاسے کھم چا دوگت ان انذر من منذر چپ چتے کھم چا دوگت یارر گوی شاہ رسپا بخشی مال امام ارکخسنا یارر گوی شاہ رسپا بخشی مال امام ارکخسنا یا امام کامرن میں میون نگرخ سے چا دوگت یا امام کامرن میں میون نگرخ سے چا دوگت ان انذر من منذر چپ چتے کھم چا دوگت بخشی جو کھلتری بخنزرن لوباغی بخصبین شنکوچوخ کلتری بخنزرن لوباغی بخصبین شنکوچوخ یا بیالوک پیکا یانگیس چوز لارچنگو بنچا دوگید یا بیالوک پیکا یانگیس چوز لارچنگو بنچا دوگید ان انذر من منذر چپ چا دیکھم چا دوگید بخشی جو ممبری گوی کا نونو چونچے چی رن رنزر نری بخشی جو ممبری گوی کا نونو چونچے چی رن رنزر نری ایک اکونیس ممبر ارسین گوس کول التنچا دوگے ممبری گوی کا نونو چونچے چی رن رنزر نری ایک اکونیس ممبر ارسین گوس کول التنچا دوگے ان انذر من منذر چپ چا دیکھاں چا دوگے یول پوچھاق پو گوے دے لسنان کن غتس بندوک سنا اینا من جو یول پوچھاق پو گوے دے لسنان کن غتس بندوک سنا سنیت پو جنبون نا یہودی کا تنگن چچا دوگے سنیت پو جنبون نا یہودی کا تنگن چچا دوگے ان انذر من منذر چپ جا دیکھاں چا دوگے دکزو لنگزو دکزونا لنگزو دی یل پینو غتیسوں سے ششک دکزونا لنگزو دی یل پینو غتیسوں سے ششک امریکانا اسرائیل لا بد دعا بنچا دوگت امریکانا اسرائیل لا بد دعا بنچا دوگت ان انذر من منذر چپ چا دیکھاں چا دوگت شتس نحلو تنگ میں بنگولا ٹھیک پویانگ استان سے نا اللہ بنجو شتس نحلو تنگ میں بنگولا ٹھیک پویانگ استان سے نا شانہ بشانہ بوتان نیام بابنگن میدان انو یونگ مرگو شسن زرس بین مدرس بین دوستا دارنا یوم یوم سشانہ بشانہ اور شی جگہ تھونگ ما تھونگا بیاما تھنگی دے میدان پہ انو گنگ ما شانہ بشانہ ہوز دے اور شی جگہ چیز نالو تنگ ما جفل بجو چیز نالو تنگ میں بنگولا تھک پو یانگ استان سنا گریٹ پی جگنا بنگولا یانگ کھچون بنچا کھورے میں جو
Stasnalu tangme bongola tikpo yang istansena gret bijugna bongbula yangi khachon ben chakoret inna inzer minna minzer chup jate khang chaduget आखिरी फ्रंग पुजो शाकिरी ख्यांग ब्रेथ फमित हन्ना जरे ख्यांग गोममित शाकिरी ख्यांग ब्रेथ फमित हन्ना जरे ख्यांग गोममित ऐन नचुख ब्यासे मदुक बा ख्यांग चालुख सोचा दुगत इन्ना इंजर मिन्ना मिंजर चुप जाते ख्यांग चादुगत वस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى